متان توهان سمجهو ته مري وياسين ته ڇٽاسين. حديث ۾ اچي ٿو نبي صرف فرمايو 40 ڏينهن 40 راتيون وڏي بارش پوندي، پوء پوري دنيا جا انسان حضرت آدم کان وٺي حضرت عيسيٰ تائين، حضرت عيسيٰ کان وٺي قيامت جي ديوار تائين جيڪي نبي رسول صحابه اهل بيت بزرگ ولي امام شهيد ملا مولوي ذاڪر زوار پير فقير مسلمان ڪافر يهودي عيسائي جيڪي مري ويا مٽي ٿي ويا يا واڱن باهه ۾ ساڙي ڇار واهه ۾ اڇلائي ڇڏي يا جانور کائي ويا يا سمنڊ جون مڇيون انهن کي کائي ويون. نبي سائين فرمايو سڀ انسان قبر مان ائين ٻاهر نڪري ايندا زمين مان جيئن پوک زمين مان ٻاهر نڪري ايندي آهي. ڏسندا هئو ني ڪاريون ڀٽون جبل ڪا شيء ڪانه هوندي آهي، وري مينهن جو وسي ته الائي ڪٿون اها گاهه نڪتا، ساوڙي نڪتي، عجيب عجيب قسم جون ٻوٽيون ٻاهر نڪري آيون. حالانڪ سمجهه ۾ اچي پيو ته ڪا شيء ڪانهي. پوء جيڪڏهن ايمان ۽ عقيدو صحيح هوندو، عمل چڱا هوندا، نماز جي پابندي ڪئيسين، نبي سائين جي سنتن کي زنده ڪيوسين، ته پوء گلاب جي گل وانگر خوبصورت سهڻا سيبتا ٿي ڪري ٻاهر نڪرنداسين. پر جيڪڏهن ايمان ۽ عقيدو صحيح نه هو، عمل چڱا نه ها، نبي سائين جي سنتن جي پابندي نه ڪئيسين، پوء ته سائين رب پناهه ڏي. جيئن پوک تي محنت ڪبي هر ڪاهبو، گڏ ڏبي، ٻج ڀلو هوندو، پاڻيء جو وارو ٽيم سان ڏبو پاڻي، ڀاڻ ڏبو، ڦوهارا ڏبا ته پوء پوک ڀلي ٻاهر نڪرندي آ. پر جيڪڏهن هر نه ڏناسين، پاڻي ٽيم جو نه مليو، ڀاڻ نه ڏنوسين، اسپري ۽ ڦوهارا نه ڏناسين، پوء ڪي داڻا سڪل، ڪي سڙيل، ڪي کاڌل آهي يا نه؟ ائين ئي قرآن ٿو فرمائي قيامت جو ڏينهن ٿيندو ڪي ماڻهو قبر مان اٿندا ته اکين کان انڌا هوندا. رب کي چوندا لما حشرتني اعميٰ، يا الله تو اسان کي انڌو ڪري ڇو اٿاريو آ؟ وقد ڪنت بصيرا، مان ته دنيا ۾ ڏسندو هوس، ايڏي منهنجي نظر چٽي هوندي هئي جو کٽ تي ستو پيو هوندو هوس، 50,000 فٽ مٿي هوائي جهاز ويندو هو ته هو به ڏسندو هوس، 5 ڪلوميٽر پري کان پڊيزن جو ٽاور به ڏسندو هوس، اڄ ڇو مون کي انڌو ڪري اٿاريو ويو آ؟ هي هيڏو ظلم مون سان ڇو ٿيو آ؟ رب فرمائيندو، وما ظلمناهم، اسان ظلم ڪونه ڪيو آ، ولڪن ڪانوا انفسهم يظلمون، تو پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته تنهنجي هدايت جي لاء 30 سيپارن جو قرآن موڪليم، پر توکي ڪاوش ۽ عبرت پڙهڻ جو ٽيم ملي پيو، ناول ۽ رسالن پڙهڻ جو توکي ٽيم ملي پيو، موبائل تي ڪو انگلش ۾ ميسيج پيو اچي، پاڻ نه پيو پڙهي سگهين، ٻين کي پيو چئين ته بابا هي ميسيج آيو آهي پڙهي ته ٻڌايو، پر 60 سال 70 سال تنهنجي زندگي گذري وئي، قرآن مجيد جي تلاوت پنهنجي جاء تي، قرآن مجيد جي زيارت پنهنجي جاء، ٻڌڻ ته پنهنجي جاء تي پر قرآن مجيد جي زيارت به تو نه ڪئي. قال ڪذالڪ جيسي ڪرني ويسي ڀرني، اتتک آياتنا فنسيتها وڪذالڪ اليوم تنسيٰ، تون قرآن کان انڌو ٿئين تنهنجي ڪري مان توکي انڌو ڪري ڇڏيو آ، ڏوهه تنهنجو آ منهنجو ڏوهه ڪونهي، اسان ظلم ڪونه ڪيو آ، تو پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان هتي جيڪڏهن ڪنهن کان پڇا ڪيان ته سال ۾ گهڻا ختما ڪڍندا هئو ته جواب زيرو. اسان جهڙا رمضاني حافظ ئي ڪونه ٿا ختما ڪڍن. شعبان جو مهينو ايندو پوء چوندا وارو ڪيو قاري صاحب ختم ٻڌو پوء ڏاڙهي ڇڏيندا. رمضان پڙهائڻو آ شڪر ٿيو جو رمضان ۾ حافظن کي پئسا ٿا ڏيو نه ته ختم ئي نه پڙهائي. قرآن ئي وساري ڇڏ. کوڙ اسان جي مولوين قرآن وساري ڇڏيو. ختم پڙهائين ئي ڪونه ٿا رمضان ۾ واعظ تبليغ. اسان زوريء 20 ڏينهن ڪڍندا آهيون نه ته ماڻهو ڇڏين ئي ڪونه ٿا. لالچ ته آهي ته وينداسين 5000 10,000 ملندا. پر مون کي الحمد لله 29 سال ٿيا آهن مان ڪڏهن به ختم نه ڇڏيو آهي رمضان پڙهائيندو. سو انهن حافظن جي خدمت ڪندا ڪيو نه ته قرآن ڇڏي ڏيندا. خصوصاً جيڪي طالب آهن اڃا اسان مولوي اسان کي ڀلي پئسا نه ڏيو پر انهن طالبن کي ته ڏيو پئسا. مان طالبي زماني کان وٺي ختم پڙهائيندو هوس پوء جيڪي رمضان ۾ پئسا ملندا هئا پوء انهن جا ڪجهه ڪتاب وٺندو هوس درسي ڪتاب. مان منڍ کان وٺي پڇاڙيء تائين مدرسي ۾ جيڪي ڪتاب پڙهيا اهي سڀ پنهنجا مدرسي جا نه. پنهنجا ڪتاب ذاتي وٺي پوء پڙهندا هئاسين. ڪوشش ڪندا هئاسين ته سڄو سال اهي رمضان جا پئسا هلن. پوء هاڻي جن رمضان ۾ اسان جي خدمت ڪئي انهن کي ثواب ملندو ڪي نه ڪونه ملندو؟ ڪوشش ڪيو ته هر مهيني ۾ قرآن جو ختم ڪڍجي. روزانو سيپارو ڪهڙي وڏي ڳالهه. هن دور ۾ اهڙا مسلمان به اٿ جو 7 ڏينهن ۾ قرآن جو ختم ڪڍندا آهن. اسان جو مامو آ 80 سال جو ڪراڙو آ، 7 ڏينهن ۾ معمول اٿس ختم ڪڍڻ. نظر اڃا تائين چٽي اٿس، قرآن جي برڪت ايڏي ٿي آ. 80 سال جو ڪراڙو آ پر بغير چشمي جي تلاوت. قال ڪذالڪ اتتک آياتنا جيسي ڪرني ويسي ڀرني. توهان قرآن کان انڌا ٿي ويو تنهنجي ڪري مان توهان کي انڌو ڪيو آ. ڏوهه منهنجو ڪونهي ڏوهه توهان جو آ. قيامت جو ڏينهن ٿيندو ڪي ماڻهو قبر مان اٿندا ته ڪولين وانگر هوندا. هي مسلمان ڪافر نه، اهي سزائون مسلمانن کي ملنديون. ڪافرن جي لاء ته هڪڙي سزا آهي بس جهنم ۾ ويا ته نڪرندا ئي ڪونه. اهي مسلمان هوندا جيڪي ڪولين وانگر هوندا. پوري دنيا جا انسان غريب پيا انهن کي لتاڙيندا پيرن. چوندا يا الله هي هيڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ الله سائين فرمائيندو وما ربک بظلام للعبيد، رب ڪنهن سان به ظلم ڪونه ڪندو آ. توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء 30 سپارن جو قرآن موڪليم. عالمن اچي توهان کي پڙهي ٻڌايو ولا تمش في الارض مرحا، زمين تي آڪڙ ڪري نه هلو. انک لن تخرق الارض، پير زور سان زمين تي نه هڻ، توکي ايتري طاقت ڪانهي جو تون زمين کي چيري سگهين. ولن تبلغ الجبال طولا، ڪنڌ مٿي ڪري نراڙ تي ٽوپي رکي، بوسڪيء جي پٽڪي جو ترو ڇڏي ڪنڌ کي لوڏي نه هلجان. توکي ايتري طاقت ڪانهي تنهنجو جو تون جبلن جي چوٽي کي پهچي سگهين. اولک قطرة، تنهنجي ابتدا پاڻي جو غليظ قطرو. لٽي کي لڳي ته لٽو پليت، بدن کي لڳي ته بدن پليت. جسم مان ٻاهر نڪري ته مسجد ۾ وڃڻ جي اجازت نه، قرآن پڙهڻ جي اجازت نه. عالمن توهان کي سمجهايو فلينظر الانسان مما خلق او نمڪ حرام انسان ٿورو سوچ ته سهي ته توکي پيدا ڇا مان ڪيو ويو آ. توکي سون مان پيدا ڪونه ڪيو ويو، توکي چاندي مان ڪونه ٺاهيو ويو، توکي مشڪ ۽ عنبر جي گاري مان ڪونه بنايو ويو. خلق من ماء دافق، هڪڙو غليظ پاڻي هيو. يخرج من بين الصلب والترائب، ڪجهه ابي جي پٺيء مان نڪتو، ڪجهه اما جي سيني مان نڪتو، اهو غليظ پاڻي پاڻ ۾ گڏيو، ان مان مان رب توکي سهڻو انسان ٺاهيو آهي. هو باگڙي، ڀيل، ڪولهي، شڪاري، ڪتا کائيندا، بگهڙ کائيندا، گدڙ کائيندا. مئل جانورن جون کلون لاهي انهن جو گوشت کائيندا، پر جنهن پاڻيء مان انسان پيدا ٿيو آهي، ان پاڻي کان اهو ڪولهي ۽ شڪاري به نفرت پيو ڪري. عالمن توهان کي سمجهايو، ولا تفرحوا ڦونڊ نه ڪجو. والله لا يحب ڪل مختال فخور رب فرمائي جيڪو ڦونڊ ڪندو ٽلي ڪري هلندو مان رب کي اهو نه وڻندو آ مان رب ڳاٽو ڀڃندوسانس. عالمن ته توهان کي ڏاڍو ٻڌايو پر تو وٽ ڪجهه زمين جو پئسو آيو ڪجهه ٺيڪن جو پئسو آيو ڪجهه ڪيلن جي باغن جو پئسو آيو. ڪجهه رشوت ۽ وياج جو پئسو آيو، پوء تنهنجي دماغ ۾ اچي تڏ ويٺي ته مون جهڙو ڪو معتبر آهي ئي ڪونه. پوء ڪنهن جي زمين تي قبضو، ڪنهن جي پلاٽ تي قبضو. صوبيدارن ۽ ڊي ايس پيء جون دعوتون ڪري چئي پيو ته مان ٿاڻي جو مالڪ مان آهيان، منهنجي مرضي آهي جنهن کي ٻڌرايان، جنهن کي ڇڏرايان. ٿاڻن جو پاڻ کي مالڪ پيو سمجهين، غريبن مسڪينن کي نپوڙين پيو. رب فرمائي ٿو، اهي غريب اٿئي جيڪي توکي لتاڙين ٿا پيا، ڏوهه منهنجو ڪونهي، ڏوهه تنهنجو آ. ظلم اسان ڪونه ڪيو آ، تو پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. سچو قرآن سچو آ. وڏائي نه ڪيو، ڪنهن کي گهٽ نه سمجهو. ائين سمجهو ته سڀ مون کان ڀلا، ڪني ۾ ڪنو مان. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا. نبي سائين فرمايو، مردن جي پيشاني تي عورتن جي اوگهڙ، عورتن جي پيشاني تي مردن جي اوگهڙ ٽنبيل هوندي. اهو غليظ پاڻي پيو ان مان وهندو، اوگهڙ مان جيڪو انهن جي وات ۾ پيو پوندو. جهنمي به چوندا، يا الله انهن ڪنن ماڻهن کي ڪڍ. بابا هتي جو اهڙو ماڻهو اچي ته ڪير ڏسندو نه. چوندا، يا الله ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ الله سائين فرمائي ٿو وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ظلم تڏهن ڪيان جڏهن توهان کي خبر نه هجي مان ته اڳي ئي توهان کي ٻڌايو عالمن توهان کي سمجهايو ولا تقربوا الزنا زنا جي ويجهو ئي نه وڃجو. ائين رب ڪونه فرمايو ته لا تزنو زنا نه ڪيو، زنا ڪرڻ وڏو گناهه آ، پر رب فرمايو ولا تقربوا الزنا زنا جي ويجهو ئي نه وڃجو، معنيٰ زنا جا سبب ئي اختيار نه ڪجو. ڌاري عورت کي غلط ارادي سان ڏٺو اکين جي زنا، پر ائين ڏٺو هروڀرو تڏهن به اکيون سئوٽ، ماسات، ماروٽ، پڦاٽ اچي وڃي ته نظر هيٺ ڪيو، ڇو ته اها به ڌاري آ. ڪنن سان پرائي ڌاري عورت جو آواز ٻڌئي ڪنن جي زنا، ڌاري عورت سان ويهي ڪري ڪچهري ٿو ڪري زبان جي زنا. ڌاري عورت سان هٿ ملائي هٿن جي زنا، پيرن سان پنڌ ڪريو ته فلاڻي مائي سان مان ڪچهري ڪيان پيرن جي زنا، ولا تقربوا الزنا، رب فرمايو زنا جي ويجهو ئي نه وڃجو. ان الزنا دين زنا قرض اٿو. من زنا زنيا پاڙي ۾ ڪنهن غريب مسڪين جي نياڻيء کي بيستو نه ڪجان، متان رب تنهنجي عزت واري حيادار شريف نياڻي کان بدلو نه وٺائي. من زنا زنيا جيسين ڪرني ويسين برني. پاڙي ۾ ڪنهن غريب مسڪين جو لوڙهو نه لتاڙجان، متان رب تنهنجي لوهي ڪوٽ ۽ حويلي کي اونڌو نه ڪري ڇڏئي. ڪنهن جي دروازي جي سوراخ مان پرائي ننگن ڏي نه نهارجان، متان سڀاڻي تنهنجي نياڻي ۽ تنهنجي ڀيڻ جو فوٽو سڄي دنيا ۾ وائرل نه ٿي وڃي. زنا جي ويجهو ئي نه وڃو، ٻئي جي ننگن جي حفاظت ڪيو، نه ته سڀاڻي توهان جي ديوارن سان زنا ٿيندو. توهان جي ديوارن سان زنا ٿيندو. من زنا زني جيسي ڪرني ويسي ڀرني، ذرا ڪر ڪي تو ديک، جنت ڀي هي جهنم ڀي هي، ذرا مر ڪي تو ديک. حافظ ذوالفقار علي نقشبندي خطبات فقير ۾ هڪڙو واقعو لکيو آهي. هڪڙو سونارو هو، شام جو گهر آيو ته ان جي گهر واري مصلي تي ويٺي آ، روئي ٿي پئي. فلاڻي جي مان خير ته آهي؟ چي خير ڇا جو، اهو جيڪو گڏهه گاڏي وارو مزدور پاڻي کڻي ايندو آ، مان جو پاڻيء جو دٻو ورتومانس ته منهنجي هٿ کي پڪڙيائين، زور ڏنائين، ڇڏي ئي ڪونه پيو منهنجي هٿ کي، مس رب منهنجي عزت بچائي آ. ته سوناري جي اکين ۾ پاڻي اچي ويو، چيائين، ڏوهه تنهنجو ڪونهي، ڏوهه منهنجو آ. اڄ منهنجي دڪان تي هڪڙي عورت آئي، پوء مان ان کي چوڙي پيو پارايان، مان به ان جي هٿ کي پڪڙيم، غلط ارادي سان زور ڏنم، رب ٿڏي تي مون کان بدلو ورتو آ. من زنا زني، الله جي نبي سچ فرمايو، جيسين ڪرني ويسين ڀرني، ذرا ڪر ڪي تو ديک، جنت ڀي هي جهنم ڀي هي، ذرا مر ڪي تو ديک. ٻئي جي ننگن جي عزت جي حفاظت ڪيو ته رب اسان جي ننگن جي عزتن جي حفاظت ڪري. خصوصا هي ٽچ موبائل تي وڏي خطرناڪ. اها موبائل جنهن گهر ۾ آهي، سمجهو ته رات جو هڪڙي غير محرم عورت هن سان ڪمري ۾ گڏ ستي پئي آهي. صحيح ٿو چوان يا غلط؟ هيء موبائل ڪڍي يهودين اسان مولوين کي کارائڻ جي لاء. يهودين چيو ته هاڻي مولوي گهر تي به اهو لڪڙو لعنت وارو ڪونه ٿا هڻن. لعنت جو کارو به گهر تي ڪونه ٿا رکي سگهن يا اسڪرين به گهر ۾ نه ٿا آڻن ته ماڻهو ميارون ڏيندا، تنهنجي ڪري هاڻي اها ٽچ موبائل ٿا هنن کي ڏيون. شاگردن جي ليکي ته استاد پيو ٿو مطالعو ڪري، ڪو حديثن جا ڪتاب، ڪي شرح پيو ٿو موبائل ۾ ڏسي، پر اها ته خبر ئي ڪانهي ڪا ته ٽڪ ٽاڪ پيو ٿو ڏسي. قاري قرآن پيا ٿا پڙهائن آڏو شاگرد ويٺا آهن، موبائل سامهون پئي آ، طالبن جي ليکي ته شايد سائين قرائت جون ڌنون پيو ٿو سکي، پر اها ته خبر ئي ڪانهي ڪا ته انڊيا جون فلمون پيون ٿيون هلن. مون کي هڪڙي دوست موبائل وٺي ڏني، چيائين سائين وڏا هن ۾ فائدا آهن. فائدا به آهن پر اسان کي اهي فائدا وٺڻ ئي ڏانهن ڪونه ٿا ڏين. چيو سائين توهان بس خليفي کي ڏئي ڇڏيو موبائل، جيئن هيء هلي پئي ٿي سڄي دنيا توهان جو وائس ٻڌندي. مسجد مدرسي جا فوٽو ڪڍي ڪري موڪلي ڇڏيندو، پاڻ ئي لکين روپيا ماڻهو توهان ڏي چندو موڪلي. اسان فوٽو ڪڍي ڪڍي موڪلياسين، روپيو به ڪانه ڏنو. مدرسو پيو ٿو ٺهي، ڪم مسجد جو ڪم هلي پيو ٿو، ماڻهو اهي شيون ڏسن ئي ڪونه ٿا. جڏهن اها موبائل اڇلائيسين تڏهن جان ڇٽي. يا نه رکو موبائل، هجي صفا ڪو بزرگ جنهن کي وري ڪا ضرورت هجي. اسان هي جيڪي عام ماڻهو آهيون هن جا فائدا اسان کي سجهن ئي ڪونه ٿا، نقصان اسان کي ٿين ٿا. باقي هن موبائل جا فائدا توهان کي ڪو فائدو ٿيو آهي؟ اسان کي ئي فائدو ڪونه ٿيو ته توهان کي ڪهڙو فائدو؟ نقصان گهڻا آهن، فائدو گهٽ آهي. فائدو انهن جي لاء جيڪي ماڻهو حساب ڪتاب ڪن جنهن جا. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا. مسلمان نبي سائين فرمايو انهن جا سڄا پاسا سڪل هوندا، هي اک، هي ناس، هي چپن وارو هي پاسو، هي ٻانهن، هي ٽنگ. چوندا يا الله ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ رب فرمائيندو وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم، عالمن اچي توهان کي سمجهايو فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع، ٻه ٻه شاديون ڪيو، ٽي ٽي شاديون ڪيو، چار چار شاديون ڪيو، پر عدل ۽ انصاف ڪجو. فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً جيڪڏهن رڳو خوف ٿا ڪيو ته مان عدل ڪونه ڪري سگهندس، رب فرمايو پوء هڪ ڪجو. پر توهان وٽ جو پئسو آيو، بنگلا ۽ گاڏيون ورتيو، ٺيڪن جو پئسو، نوڪري جو وياج، رشوت، پوء توهان جي دماغ ۾ اچي مڳي ويٺي. پوء جيڪا ابي ۽ اما شادي ڪرائي اها پتي تي ڪانه پئي پئي، پوء پيا چئو اسان شوق جي شادي ڪيون، مان پڙهيل لکيل سان شادي ڪندس. پوء سائين هڪڙي شهر ۾ ٻي واسواڻن ۾، هڪڙي رات ڏينهن اي سيء ۾ ٻي رات ڏينهن مڇرن ۾، ننڍي رات ڏينهن گوشت مڇون ڪباب پئي کائي، وڏي ويچاري رات ڏينهن ساڳ پلي لسيء سان ماني. ننڍيء جي لاء پندرهين ڏينهن مهيني تي لون ۽ ڪاٽن جا وڳا پيا اچن. وڏي ويچاري کي ڇهين مهيني سال تي ڪو تيرا ۽ فيبرون، تيرا ويرا ۽ فيبرون جو وڳو به نه. ننڍيء سان رات ڏينهن گڏ ويٺي، وڏي ويچاري زيارت جي لاء به سڪي پئي. ڏوهه منهنجو ڪونهي، ڏوهه تنهنجو آ. اهو سائو پاسو تواري ننڍي زال اٿئي، اهو سڪل پاسو تواري وڏي زال اٿئي. توهان کي وعظ ڪونه ٿو ڪيان، اسان کي به ٻه شاديون ٿيل هيون. سو دعا ڪيو رب رحم ڪري، جيڪو پنهنجو وس اٿو اهو ته ڪيو. جڳهون ٻنهين کي برابر ٺاهي جو فرق نه ڪيو. لٽا ڪپڙا ٻنهين جا برابر، کاڌو پيتو ٻنهين جو برابر ڪيو، ٽيم ٻنهين کي برابر ڏيو، باقي دل جو مالڪ ته الله آ. اهو ته نبي سائين فرمايو، يا الله هيء منهنجي تقسيم اٿئي، باقي دل جو مالڪ مان ڪونه آهيان، دل جو مالڪ تون آن. دل منهنجي هٿ ۾ ڪانهي، دل تنهنجي هٿ ۾ آ. جيڪو پنهنجي وس ۾ اٿو اهو ته ڪري سگهو نه. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا، پوء ائين ستا پيا هوندا، ڏاند، مينهيون، ڍڳيون، ٻڪريون، رڍون، اٺ، ڏاچيون پيا لتاڙيندا، ڳاهه پيا ڳائين. اهي مسلمان، ڪافر نه. ڳاهه پيا ڳائيندا، مٿئون ڳچيء ۾ رسو هوندن. مرندا ته هئي ڪونه، ساهه ته نڪرندو ئي. چوندا يا الله هي ڇا آهي، هي ايڏو ظلم اسان سان ڇو ٿيو آ؟ رب فرمائيندو مان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم، عالمن توهان کي اچي ٻڌايو ته آتوا الزڪات، زڪات ڏيو، لک تي اڍائي هزار، هزار تي 25 رپيا، سو تي اڍائي رپيا، ٽيهن مينهن تي ٻن سالن جو پاڏو، ٽيهن ڍڳين تي ٻن سالن جو گابو، چاليهن ٻڪرين تي هڪ ٻڪري. سو مڻ ڦٽي ٿئي ته ويهو حصو پنج مڻ الله جي نالي تي ڏيو. سو مڻ ساري ٿئي ته پنج مڻ الله جي نالي تي ڏيو. عالمن ته توهان کي اچي سمجهايو، پر توهان پيا چئو ته ڪمايون اسان ڏيون وري ملن کي. لوڙيون اسان ڏيون وري هنن کي ته ڪارن تي گهمن. هي زڪوات ڪانهي، هي چٽي آهي، هي ٽيڪس آهي، اسان نه ڏينداسين. رب فرمائيندو، اهو توهان جو زڪوات وارو مال اٿو. جيڪڏهن زڪوات ڪڍو ها ته انهن ڍڳن ڍورن تي چڙهي وڃي جنت ۾ پهچو ها، پلصراط پار ڪرائين ها توهان کي. ڏوهه منهنجو ڪونهي، ڏوهه توهان جو آهي. سچو قرآن سچو آهي، نبي سائين جو فرمان سچو آهي. اسان نه ٿا ڏيون پوء نڪري ته ٻيڻو ٽيڻو ٿو وڃي. سو مڻ ڦٽي ٿيا، پنج مڻ الله جي نالي تي ڏيون ها ته برڪت ٿئي ها. پنج مڻ نه ڏناسين، هاڻي سو مڻ جي جاء تي ڪل ڏهه مڻ لٿا. جٿي وڃون ٿا چئون سائين اڇي مکي لڳي آ، اڻ مدائتا مينهن پيا، اسان ته ڪلرن جا قرض به ڪونه لاٿاسين. ٽريڪٽرن ۽ ٻج جا پئسا، دوائن جا پئسا اسان جي ڳچيء ۾، سڀني زميندارن جا هٿ مٿي تي. اتي خوش هو. شاباس! اسان جيڪڏهن واهه جو ٻنڊو کولي، واٽر جو ٻنڊو کولي، توهان جي زمين کي ٻوڙيون ها ته ڪيس ڪيو ها، ٻڌرايو ها، هاڻي ڏيو ني خدا سان منهن. هيڻ ٻڌاء ته مينهن ڇو وسايو؟ اڃا شڪر ڪيو ميان توهان وٽ ڪجهه ته بچاء آ. الاهي ميرپورخاص کپري جي پاسي ڏي ڍورو نارو ڦٽي ته ڪانه ٿي پر باٺيون به سڙي ويون، باٺيون به ڪم جون ڪونه هيون. الاهي بدين ٺٽي جي پاسي ڏي ساريون ته ختم ٿي ويون پر پلال به سڙي ويو. ڪنڌڪوٽ جيڪب آباد جي پاسي ڏي پاپڙ جي بيماري لڳي آ سارين کي. جتي سو مڻ ساري لهندي اتي 20 مڻ به ڪانه ٿي لهي. خدا جا عذاب آهن، ٻيو ڇا آهي؟ رب ڪاوڙيو ويٺو آهي. مان هي جمعو ڪڍيو هو ته مدرسي جي لاء ڪم پيو ٿو هلي اتي خيبر ۾ 24 ڪمرا مدرسي جو بنياد رکرايو آهي. سو مولوي عتيق چيو سائين جماعت چوي ٿي ته ڦٽي ٿي ڪانهي ڪا، سو آسرو نه ڪريو، ٻيا ڪم به سڀ هلندا توهان جا. چانهه ساڳو ٽي ويلا پيئون پيا ان ۾ به ڪمي نه آئي آ، ماني به ساڳو ٽي ويلا کائون پيا ان ۾ به ڪمي نه آئي آ، لٽا ڪپڙا به وٺون پيا، شاديون به ٿين پيون. زمينن ۽ پلاٽن جا قسطون به ڏيون پيا، کٽائون ته الله جي نالي ڏيون کٽائون، سائين مدرسي جي لاء نه چئجو، ڦٽيء جو حال ڪونهي. حالانڪ جنهن سال ڦٽي گهٽ ٿئي ان سال ته وڌيڪ ڏيو. صحيح ٿو چوان يا غلط؟ جنهن سال فصل گهٽ ٿئي ته ان سال ماڻهو وڌيڪ ڏي ته شايد رب ناراض ٿيو آهي، الله جو حق اسان ادا نه ڪيو آهي تڏهن ته شايد. صحيح ٿو چوان يا غلط؟ يا انهي سال وري کٽايو، انهي سال وري ڏيو ئي نه. هاڻي اسان ڪيڏي 5 ارب حڪومت منظور ڪيا مدرسن جي بجيٽ جي لاء. مولانا فضل الرحمان صاحب فرمايو جيڪو به مولوي اهو حڪومت کان پئسا وٺي مدرسي ۾ استعمال ڪندو اسان جي جماعت مان نڪتل آ. حڪومت کان به نه وٺون، بريلين ۽ شيعن ڏي به نه وڃون. اسان جا جيڪي وڏيرا سنڌ جا پنهنجي جماعت جا سياسي اهي به چون ٿا ته مولوين کي چندو نه ڏيو هي اليڪشن ۾ توهان جي سامهون ايندا. هاڻي وڃون ڪيڏي؟ يا ته چئو ته مدرسا بند ڪيو. مولوي عتيق کي چئو ته بابا کڻ ڪوڏر هل ڪيلن جي گڏ تي. بابا هنن عالمن جون ضرورتون توهان ائين اسان پوريون نه ڪنداسين ته ڪير ڪندو؟ آيتون پيا پڙهندا اسان جي لاء وما اسألڪم عليه من اجر نبي ۽ رسول واعظ ڪندا پوء چوندا اسان توهان کان ماني ڪونه ٿا گهرون، پئسو ڪونه ٿا گهرون، ڪرايو ڪونه ٿا گهرون، اسان جي مزدوري الله تي آ، توهان ماني ڇو ٿا کائو، توهان ڪرايو ڇو ٿا وٺو، مفت ۾ واعظ ڪيو. هي آيتون پڙهي وري اسان تي ڦٽ ڪندا. مان توهان کان پڇان ٿو اهو واعظ نبي سائين ابو جهل کي ڪيو يا حضرت ابوبڪر؟ ابو جهل کي نبي سائين واعظ ڪيو، پوء نبي سائين فرمايو اسان توهان کان ماني ڪونه ٿا گهرون، پئسو ڪونه ٿا گهرون، ڪرايو ۽ مزدوري ڪونه ٿا گهرون، اسان جي مزدوري الله تي آ. پر حضرت ابوبڪر صديق جي لاء منهنجي محبوب فرمايو سوا لک صحابه جا ٿورا مان لاٿا، پر ان ڪراڙي ابوبڪر جا ٿورا مان ڪونه لاهي سگهيس، ايڏا يار مون تي ٿورا ڪيا جو نبي سائين فرمايو قيامت جي ڏينهن مان محمد جي پرئون ابوبڪر جا ٿورا منهنجو الله لاهيندو. حضرت ابوبڪر صديق ته نبي سائين کي گهر وٺي آيو، چي منهنجا محبوب هي جيڪو به منهنجي گهر ۾ مال پيو آ، ڀلو گهوڙو هجي، ڀلو اٺ هجي، ڀلو خچر هجي، جيڪا به شيء توهان کي ڀلي ڏسڻ ۾ اچي، مون کان پڇا نه ڪيو، منهنجي مال کي ذاتي مال سمجهي ڪري لٽايو ته مان ابوبڪر خوش ٿيندس. پنهنجا ضرورتون پوريون ڪندا. مان جو هتي آيو آهيان ته بريلين کي ته ڪونه چوندس ته مون کي ماني کاراء، پر توهان کي چوندس ڪي نه نه. شيعن کي ته ڪونه چوندس ته مون کي چانهه پياريو، پر توهان پنهنجا آهو، توهان کي چونداسين ته چانهه پياريو اسان کي. هتي جيڪو استاد رهي ٿو، گهڻي پگهار اٿس؟ ها؟ 12,000. ماشاء الله به سٺي آ، پر پڊيزن جي ڀنگي جي پگهار 25,000، هتون جي استاد ۽ ڪاري جي پگهار 6000۔ اهو نانگ آ ڇا جو مٽي کائي؟ هن نڀاڳي کي ڪا زال اٿس يا ٻچا ٻار اٿس يا ڪونه؟ هي ملائڪ ته ڪونهن، هنن کي به زالون آهن، ٻچا آهن، شاديون غميون، ڀت برادري، هي مولوي عتيق سڏ ڀريندو آهي ڪي نه؟ بس سڀني کان رٺو ويٺو آهي. شادي غميء ۾ ويندو هئين يا ڪونه؟ اهي ضرورتون سڀ هنن سان به آهن ۽ اسان کي اهي ضرورتون پوريون ڪرڻ واعدو ڪيو. هي مسجدون، هي مدرسا، هي واعظ، هي جلسا تڏهن هلندا، اهي ڪم توهان جا. سو اسان جي مدرسي جو ڪم هلي ٿو پيو تقريبن هاڻي 51 ڪالم ۽ مدرسي جا معنيٰ 12 ڪمرا هيٺ 12 مٿي 24 آهي، ٽن منزل جو پروگرام آهي. سو ڪريش ريتي سڀ اچي وئي آهي، سيمنٽ 400 ٻوري ٿي رڳو تري ۾ لڳي. اسان جا بزرگ فرمائيندا آهن ته مسجدون مدرسا مضبوط ٺهرايو، پوئينرن جو الائي ڇا حال، گهر ڀلي ڪچا هجن پوئينر ٺهرائيندا، مسجدون مدرسو ڪير ٺهرائيندو؟